Marcelo Vidal. Was eine Gnade hier, wir sehen uns. Ha?
அது ஒரு சோர்ட் சார். தெட்டறாரு தெட்டறாரு தெட்டறாரு. கேர்ல. سڑے جوڑے پلاس وار کام پرم در کوئی لازم خبر مت تر لازم پرم تا سر ناس تا جو Thank you.
Thank you.
ولي مرسو هذا بيضا غطرة قنطينة شو وبغير الارض قنطينة دراسة دقاء زو توكي ودر داز مرسو خود دور لك يلا بولي بولا يا بسامي بدلية بدلية يسارع محسن ودروات را محسن را محسن بار ليتنج ميتنج كلا ليتنج هم كلا شو زگردا سینڈیاں نے تو او دس تارکش نے دی ہا تارکش نے بس ٹھیک زگردا کھنے کھنے ملے او